نصرالدین و محبت این حال 43 ساله می باشم و در ناحیه فیض‌آباد ایزر کمر تولد شدم و پدر مقدس شوهر دویم من است. شوهر یکمم از دنیا گذشتگی بر وقت. کسی به در این تولد خانه نآمد. مقدس را تنها آمد با لباس های تولد خانه برای طفلانی که مرده تولد می شوند. لباس های آنها را پوشانده به دری که مرده می برارند. همون در من مقدس را برآوردم. 3 سامان کجای من کجا. از دوستی تا بازار 46 دخترچه من برای مکتب پیاده رفتگی ساله بود. همه حافظها رو تقلید میکرد. روزی بیگی فیضعلی، نازیه کرامتالله، همین سرودن ها رهدوری پسرم غریبی از سببی که مقدس دختر تولد شده است. از نزدیکان شما از خشتوار یا کس نیامد؟ نزدیکان هم نمیخواستند که دختر تولد شود. تو دختر تولد کنی پای قدم ندارد میگفتم. اکمل جمعیف، دوستمراد شریفوف، سنتالله گروه عربشاه، الهام مرادوف یکی از یک عضو خاندان ما هستند. بعضا در آشخانه کار میکنم. هستند مخلصا که میپرسند برای چی اپا جان شما چهره شناخته این در آشخانه یا فراش کار میکنین. میگن 40 سامان میگیرم اما 40 سامان برایم به قدر است. همسرش بختش در روسیه. همسرش همراه نعمتالله جان در فدراسیون روسیه هر دوشون کار میکنن؟ هر چون کار میکنن. ما فیض‌آباد سیر میوردیم، در سخاوت سودا میکردیم. من پس دمایی که کار میکردم نعمتالله پیراشکی میفروخت. 3 منگی هم تولد شد. پدرش گذشت از دنیا. برای همین در آینه بسیار غم و اندوه آمد. همه مادرها را دیدشان به دیدار فرزندشان برسانند. شب نصف شب یک آتش یک سوزاک در قلبم میغلطد. نعمتالله به خاطر میزنم. بیدار میشم. ای دست مادر دیگر چی میآید؟ یک هفته یک هفته فقط نماز من میخوانم دعا میکنم در حقی غریبا. رحیم پروداکشن. سلام علیکم دوستان هواداران سامانه رحیم پروداکشن. اینک سیرهای نگفته منظور شما میگردد. در برنامه نوبتی ما حضور دارد مادر مقدس بانو. شما را با برنامه خوش آمدید میگم موشه جان. تشکر. و تمنیت شما با کل اون نفرانی که این لحظه ما و شما را تماشا دارند. درود و پیغامی بی پایان به تماشابینان عزیز و مینه‌داری خود را بیان میکنم به همه کلی تماشابینان و خصوصا به غریبان. تشکر زیاد که ما را دستگیری میکنید و تماشا میکنید. تشکر زیاد مادر عزیز و با قسمت سوال جواب تیار هستید. این هم با خواهش دلی هر یک مخلصی که شما را با برنامه ما بعد برنامه مقدس دعوت کردن. تیار هستید نه؟ یکم سوال با شما چنین داده می شود که کمتر آیدیختان معلومات می دادن در کجا تولد شدین و چی کار مشغولین؟ من نصرالدین و محبت این حال 43 ساله می باشم و در ناحیه فیض‌آباد ایزر کمر تولد شدم و در 9 کیلومتری حضرت مولانا کلان شدم. کمی مکتب 36 داغ را خوندم. ماندگی مکتب 26 ناحیه فیض‌آباد را تمام کردم. دانش مکتبی میانه تمام کردم. علم عالی ندارم. معلوماتی میانه دارین یعنی؟ تشکر زیاد مادر عزیز. سوال دیگه با شما چنین داده می شود که در برنامه پیشین مقدس گفت که سبب مادر ما از پدرم جدا شدن در آن است که من باید پسر تولد می شدم. لیک تقدیر نصیب مرا دختر کرد. من دختر به دنیا آمدم. از همین سبب مادر من از پدرم جدا شد. شما کمی روشن‌تر می‌فهمونید که سبب همین جدا شوی در چی بود؟ پیش ای همراه شوهر شما یگان مصیبتی بعد یگان مراسو بود بین هم دیگر؟ نه مصیبتی بد نبود. درستی که من مادر 5 فرزندم. یک پسر و 4 دختر دارم. حالا 2 دخترم آیله دار، پسرم آیله دار است. مقدس دختری خوردی خانه است. فرزند خوردی و
پدر مقدس شوهر دویم من است. شوهر یکمم از دنیا گذشتگی بر وقت. یعنی 3 دختر یک پسر از شوهر یکم تونه. مقدس خودش تنها از شوهر دیگه. مقدس تنها از پدر دیگر است. پدرش فقط پسر میخواست. وقتی که مقدس به دنیا آمد تو نزد تولد خانه دویمی ناحیه شامنسور آمد. وقتی که مقدس فهمید که دختر است گشته رفت به من در کار نیست. مقدس به همین خاطر دختر سببی است. با خاطر همین دختر به دنیا آمدن حتی به نزد نه دخترشون آمد نه به نزد شما. حتی دخترشان ندید. وقتی که بسیار گفتنش دشوار است کسی به دری تولد خانه نآمد. ختم تنها گرفتیم برآوردین شوچه جان؟ مقدس را تنها آمد با لباس های تولد خانه برای طفلانی که مرده تولد می شود. لباس های آنها را پوشانده بدلی که مرده می برند. همون در من مقدس را برآوردم تا به فیض آباد با تاکسی بردم. فهمو چه جان، برای چی محض با همه دری که مرده را میبرن برای همه اذیت مبلغش بود نسپاریدن؟ حتی مبلغ نداشتم. کسی به در تولد خانه نآمد از سببی که مقدس دختر تولد شده است. از نزدیکان شما از خشتوار یا کس نیامد؟ نزدیکان هم نمیخواستند که دختر تولد شود. تو دختر تولد کنی پای قدم ندارد میگفتم. با همین خاطر همه یک مدت معین از شما رو گردوندن بعد مقدس به دنیا آمدن. برای که دختری 3 مانگی هم تولد شد پدرش گذشت از دنیا. برای همین در آینه بسیار غم و اندوه آمد و پای قدم دخترم به همین سبب. یعنی 3 دختر شما به دنیا آمدن بعد آن شوهر یکم شما وفات کرد. مصیبتی که دختر به دنیا آمدن باز مصیبتی بعد بالای سر ما میاد. از همین خاطر نمیخواستن نه؟ دختر روی شوم قدم گفتن. دختر شوم قدم. در همین حالت یگان کس در بر شما بود؟ تنها پسرم نعمت الله. همون سن سال مقدس نعمت الله جان چند ساله بود؟ یا 6 میخوان یا 7. حتی شما مادرتون بود همون چوباتی که مقدس بود؟ مادرم بود. وقتی من مقدس گفتم برده امام دمیتیم هیچ کس نمیخواد دختر بودن به خاطر دختر بودن زندگی من ویران شده. مادرم رضا نشد. مادرت میخواست که شما دختر به دنیا آمدگی مثال نگاه بینش کنی قطعا مادرم میگفت دخترم داده خدای فرزند خداونده باید ناشکری نکنی. تو فکر نکن. میگفت که من 4 دختر دارم. دخترات به وایا میرسن 4 پسری مردم و پسری توی داماد. بهترین سخن گفته مادر. نام مقدس رو کی موندگی؟ نام مقدس رو من خودم موندم. همه آرزوی و امیدی من مقدسه. فرزند همش برای مادر عزیزه. همه فرزندانم عزیزن لیک مقدس در سیمای مقدس سیمای خودم رو میبینم. و اون سبب که من خود نیز در خورده ذوق بسیار داشتم نسبت صنعت. میخواستم چون مقدس نبی و سراینده باشم. به حد زیبا امیزاده رو ناز میدیدم. مخلصش بودم. نیکه کسی از والدین من رضا نبود. و همین سبب وقتی مقدس به دنیا آمد سیمای مقدس نبی و را در سیمای مقدس دیدم. نام او رو مقدس موندم. پس آنه که شوهر شما از تولد خانه فهمید که دختر به دنیا آمدگی نزد شما نامد. بعد از این شما همراه شوهرتون دوباره رفت آمد کرده؟ پس از 1 سال آمد. پس از 3 سال آمد. روزهایی بود که من در ناحیه سینا دوستی زندگی میکردم. دخترچم برای مکتب رفتن
گفت که به من سوم در کار پدرش سوم نداد 3 سومون در دست مقدس داد مقدس نگرفت مقدس گفت که اوچه جان پدرم توی مادرم توی من نمیخوام قطعی این کس سخن کردن پرسیدن 3 سومون کجایی من کجا از دوستی تا بازار 46 دخترچه من برای مکتب پیاده رفتگیه این وقت هم شدگیه بعد شوهر یکم شما از دنیا گذشتن شما خطوان جدای صنعت انتخاب کردین همراه مقدس جون وقتی که مقدس کلان شد از وقتی 6 ماهگی گپ میزد همه در حیرت میموندن وقتی 2 ساله بود همه آفیس ها رو تقلید میکرد روزی بگی فیضلی نازیه کرامتالله همین سرودگاه همین رو میخوان 3 ساله یا 4 ساله بود که یکمین مراتبه با یاردمی اکمل جمعیف دوست مراد شریفوف او رو بر روی صحنه در سرودی کریزیس برآورد بعد یکمین نقشه که بازی کرد به مترو کلوب رفتن تقلید کردنی محله او بهترین گپ درباره اکمل جمعیف رفت مینداری خیلی با استاد عزیز میرسونم که یکی از بهترین شخصیت میباشن که سبب اساسی جدای صنعت انتخاب کردن من هم نیز کارباری نواربرداری اپراتوری از نمی اکمل جمعیف موندگی همین کس مرا یاد دادگی مینداری خود با استاد عزیز میرسونم و در برنامه یکم مقدس گفت که مرا دستگیری میکردگی دون ژوان و استاد اولین من مادرم میباشد پس برای چی نام اکمل جمعیف نگرفت باز بالا این ما دیدگیم که یک سرود دیگر قطعی اکمل جمعیف ای اکا جان اکا و خواهر خوندگیان و در کلیپ لیلی و مجنونی که در بطنش که ست سیانکه کردگیان با دستگیری نواربردارو یعنی رژیسور سر رژیسور اکمل جمعیف بودن برای چی در نگفت یا از خاطرش برآمدگی باشد بگمانم از خاطرش برآمدگی بعد شما اگر اهمیت داده باشین برای وای سخنی تقلید کردنی غرمون کلاب برای این قدر گفت که استادم دوست مراد بود همراهی اکم تیار کردیم بعد دستگیری دوست مراد تیار شده بود زنچه خدمتی به اندازه زیاد اکمل جمعیف با شما نیست کردگی بیاد خدمتی زیاد کردگی اکمل جمعیف برادر نزدیکی ما یک عضو خاندان ما اکمل جمعیف بهترین اپا جان بعد از دانشجویان نیز به شما نزدیک اکمل هم همین 2 شخصیت هم برای شما هم برای مقدس جان سهمی به نهایت زیاد گذاشتگی نه اکمل جمعیف دوست مراد شریفوف سنت‌الله گروه عربشاه الهام مرادوف یکی از یک عضو خاندان ما هم یکی دوستان نزدیک ما هم. بهترین اپا جان بهترین شما 43 ساله هستن گفتی نه در همین 43 سال حیاتون بود یگان روزایی که تازه را فراموش نشوند و در یاد شما موندگی باشد یگان لحظه گشنگی تشنگی یگان عذاب و مشقت زندگی بسیار روزهای سخت از سرم گذشته است بعضا در آشخانه کار میکنم هستند مخلصا که میپرسند برای چی اپا جان شما چهره شناخته این در آشخانه یا فراش کار میکنین یعنی حاجی کاری دیم درجه که شما میکنین یعنی فراش است نه یاردمچی در آشخانه کدام آشخانه در کار میکنین شام سحر اونقدر بسیار وی نمیگیرم مزد مهنت 40 سامان میگیرم اما 40 سامان برایم به قدر است یعنی برکت کاری که از مهنت دست خونه دیگره حلال است و پیش کسی سرخم نمیکنم تنها نزد خداوند بهترین یگان حالتی میشه که در آنجا با مخلصای خود روبرو میشین با یگان شخصیتی که نسبت شما یگان گپی پس بلند میزنن خیر هست بعضی روزها میشوند که میپرسن حیران میمونن خاله جان برای چی در اینجا کار میکنی
چی صنعتکارایی که با شما همکاری میکنند، رحیم پروداکشن، عبیدالله، اینا شما در مبلغ نمیتین که شما برای 40 سومون در آشخانه کار میکنید. آنها جوانند، نمیفهمند که مهنتی خودی کس دیگره. بله. در اویلا 3 دختر دارن، 4 دختر دارن، یک پسرن. فقط مقدس از شوهر دیگه شما یا 3 دختر دیگه و پسر شما نسبت مقدس معاملهشون دیگر نیستن؟ نمیگن که دیگر پدرای جدا نمیکنن؟ نه خدا با شکر تا امروز یکم کس نسبت مقدس سخنی بیجا نگفته است. هم عزیزی همه خیش و تبار نزدیکان و فرزندانم از مقدس برای همه عزیز است، از آن جمله بسیارتر از برادرش. یعنی مقدس در دل اویلا همه دا جوی افتگی هن؟ ای حسابی شنین رویش، ای حسابی فعل رفتارش، گفتارش کمتر بچه فعل است، بیکینه است، همین خیلی دختر است. در کامنتارون میبینید نسبت مقدس جان هر خیلی گپو میگن، هر خیلی دشنامه میگن، یا در یکون قد راه رو میبینید که یکون کس همین خیلی حالتوی میشه که دختر شما فلانه بهمدونه شاید آینده یکون فاحشه شود. امی یک چیزی که اوچه جان نامی صنعتکار مردم بده خودت ناز میدونی، نه وابسته وای کاری خوب میکنه کاری بد میکنه فرق نداره. همین خیلی حالات رو میشنوی روح افتاده نمیشه که نسبت دختری من همین خیلی میگن، جون و جگری من همین خیلی سخن ها میگن. نه هر یک مادر کمتر دلش میرنجه دیگه، به هر حال کسی چیزی میگه بگه آرزو و هوس شه، آرزو و هوس مای با واسطه مقدس دردی ما غمی ما روی صحنه میبرویه. هوس آرزوی ما میگن سخنان قبلی، لباسایی که من در سال نو در بین 15 مینوت دوختم کنسرت اکمل جمعیف رفت با یاردم اکمل جمعیف. بسیار در کامنتاریا ها سخنان قبلی گفتن آینده دختر چی میشوه، در خانه بشین، نماز بخون، قرآن بخون. هر یک انسان پیش از آنه که سوزن را در بدن دیگر کس میخلد اول در بدن خودش بخلد. خودشون دختر دارن، خودشون دخترن، خودشون فرزند دارن، فرزند دیگر کس بیزیب فکر نکنن. کسی چیزی میگه ما برای خودم راستم، یگان میده زیق نمیشم. ای دختری ما در حافظوی نامداره که سخن قبیشان میگن، برای این باید ایج وقت خفه نشم. یعنی از این خیلی گپو، از این خیلی رفتار شما دل مانده نمیشین، دل شکسته نمیشین؟ نه. دو دختری که شوهر دادین کی شما دا بیشتر دستگیری کرده که؟ تنها پسرم که از در شهر رسی است. از نزدیکون شما از خیش تبار یکون کس دستگیری کرده نیست؟ کسی ما را دستگیری نمیکند. تنها یگان وقت یگان یار و رفیق پدرم یگان وقت میشد که یگان کمک خود را میرسانم و میخیل باشد یگان کس ما را دستگیری نمیکند. پسر شما در مهاجرت مهنتی در فدراسیون روسیه؟ 5 سال شد در روسیه. هر گاهی که نقشایی که مادر میبازی کلیپای غریبی ده یا که فیلم ها ده یگان بار فرزند خود پیش رود میاد؟ البته برای چی نمیآید؟ بسیارتر در نقشایی که برای غریب بچه و مادر گسیل میکنند یگان درد و غم و بیماری، اول خودت میگویی شما میتونید بازی کرده برای که فرزند شما در غریبی است. یا دیگر حافظا میگن اپای محبت شما میتوانید در این نقش قادرید که همین نقش رو بازی کرده توانید، برای که پسر شما در غریبی است. مهری مادر رو باز شما خوبتر میدونید. هر روز همراه شما صحبت میکنه؟ البته هر سحر پسر من پیش از به کار رفتن زنگ میزند، صحبت میکند. کلینم 3-4 روز پیش خانهش تیار شد در رایون لنینگراد.
خونه نعمتالله جان پسر نازنینتان ماشاءالله دختراش هم اینجا است اویله دار است اویله دار است همسرش بختش در روسیه همسرش همراه نعمتالله جان در فدراسیون روسیه هر دوشون کار میکنن هر چون کار میکنن نبیراتون همراهی که همراهی خوشتامنی پسر نیست شما نزدی نبیراتون میرین البته اوسیه جان و صفیه جان مادر جان عزیز بین فرزندای شما دوستداری دیگر نیست وقتی که نعمتالله جان کار میکنه یا ایش یگان چیز دیگه میاره خیلی گرم نیست نه پسری من هم خواهراش یک خیل میدونم من خودم هم همشون یک خیل میدونم یک دخترم در شهری توزه صاحب 2 فرزنده شکرانه و دردانه دختری دیگه هم در وحدت شوهر دارد یک پسر دارد ایاز جان خیلی وقت شد با ما است برای من همش یکن همه یکن که باز همه اهل اویله آرزوی امید خود را در مقدس میبینن دختری که در وحدت شوهر کردگی این حال همراه شما است یا ایاز جان شد با کدام سبب شوهرش نیست خانه ندارد در این سبب باز هم نبیرش تون هم دخترتون با همراه شما یگان حالت هایی بود که نعمتالله جان در مایدکیش بودن یگان حالت های گرسنگی یگان حالت هایی که از خانه مثال بیرون در برفی و در سردی ها که هر گاهی که چهره فرزندان تا نگاه میکنی و در سرطان پری خاندان تا میبینی همون روز در یاد میاد چجا خدا رو شکر من 3 جا 4 جا کار میکردم شبها پخت و پز میکردم سحر در بازار سخاوت کودکان مایده بودن سودا میکردم خیلی وقتی زن به شوهر شد به هر مردمی ما سخنه قبیل میگن که من گویا نشنیده میگفتم خودی من تنها با یاردم نعمتالله فرزندام کلام کردم نعمتالله مایده بود جوی شدگی ما فیض‌آباد سیب میوردیم در سخاوت سودا میکردیم من پس دموی که کار میکردم نعمتالله پیراشکی میفروخت این روزها هم بود بهتره یعنی مهنت میکردین هم زندگی را پیش میبردین هم می نداری هم نداری تو چی کسی نمیشیدم پیش یکون مرد و نامرد سرخم نمیکردم گردنی کج نمیکردم فقط تنها راهدوری پسرم غریبی همین چیز شما را بیشتر عذاب میده خیلی در اینجا هم بیا کار که نشوه زندگی های جمیدن نکن خیلی نه توقع نعمتالله جان 90% مردمی که ما را تماشا میکنن همه در ملک غریب هم خداوند همه وقت در پشون خور نزنه برای که هر یک خاندان ما با کمیش یک از 2 کس در ملک غریبی هست در عذاب غریبی هست هرچند ما رفتگی هم نباشیم وقتی که در یک کلیپ نقش میفری یک مینوت لباس کاری را در تنت بپوشید طاقت نمیکنی قینای وای بر حال آنها که در خنکی در سردی در بین هزار نمود آدم کار و فعالیت کردن این به نهایت دشواره خداوند با همشون مشکلشون آسان گردونه کارشون بهتر کنه و کیسه پرقتی با وطن عزیزمون برگردن آمین خدا همه فرزندان غریب رو به وطن برگرداند همه مادرها را دیدشان به دیدار فرزندشان برسانند شب نصف شب یک آتش یک سوزاک در قلب می‌غلطد نعمتالله به خاطر میزنم بیدار میشم ای دست مادر دیگر چی میآید یک هفته فقط نماز من میخوانم دعا میکنم در حقی غریبا هر گاهی که با در خونه میبینی دخترکات همه برای بابر خوان با جای نعمتالله جان میتوان مادر من یک گپ میگفت تا حاضرم میگه ای حمد از شیرینی فرزند میگه ما در وقت میگفتیم تیز کلان شوه همه ای پای زندگی خود شوه لیک میگه شیرینیش انا همون وقتی بوده که همش در جوگه خوان میدروی رنگ چیوری حسابشون میکنی همش برای باوری سودگه شیرینی حیات همون وقت بوده میگه که تماما فکر نمیکنی هر گاهی که فرزند
ҳамонқадар калон мешидай ғаму дардаш зиёд мешидай ба кадом хотир хай падар ай дар берна ҳар гоҳ ки корша кина мехоҳ мерава модар ҳар як кадомша дар куҷое боша фикр мекуна анам фикр қати мебара хоб мекуна дуоша мета ҳар як кадомша баъд худаш хоб мерава ҳама фарзанд барои модар якай меҳру муҳаббаташ якай неки ҳар фарзанд ҷои хуча дорад барои модар ҳамаш якай неки бо ғарибай бале ин рӯзо ин қадар мурдову ин қадар азобое ки мо дар ҳаётшон меянд ин ба даҳан осон несту хира гап заданашам хел 4 калимаи мегӯем лек қинай мефаҳмам очаҷон ба қисмати савол-ҷавобо мегзарем баъди шавҳари дуюмтон дигар шавҳар накардем не чанд сол мешава бешавҳарем ай вақти муқаддас таваллуд шудам дар ҷодаи санъат нахустин қадами худро мондаед то ҳозира ягон кас ба шумо изҳори муҳаббат кард ки биё қати ман зиндагӣ кунем зиндагӣ дихел мешава ҳамин хел предложениҳо дар шумо буданд хай буд барои зани ҷавон мегӯянд ки ман рад кардам барое ки шавҳари ман худаш санъаткор буд аҳли фарҳанг буд ӯ ки нафаҳма меҳру муҳаббату ишқу муҳаббату зиндагию раҳму шафқату фарзанде ки нафаҳма марди дигар бегона ба қадри мо чӣ хел мерасад бале бале очаҷон санъат вақте ки шумо рол бозӣ мекунем фарзандои шумо неъматулло ягон бор зид нашуда хай неъматулло мега очаҷон кор накун ман шаҳр мекунам меган очат кор мекуна чӣ хел бачаи ё ки меган дар санъат дигар кор накун хуб нест баъзеҳо суханои қабиҳ мегӯянд мегӯям хай ман ягон нақши безеб наофаридам фақат дар нақши модар бозӣ кардам ё ки хуштоманд бале просто вақте ки меҳру муҳаббати дилай ира мақсад на маблағша нигоҳ мекунед на мизди меҳнатша нигоҳ мекунед на ягон чиза барои дили худтона холӣ кардан нақш барои дарди дил мисол хайр худат нағз медонӣ ки мо аз мардум мегирем кори кардаи онҳоро ба онҳо мефаҳмонем ки ин хатои шумост мехеласт ё не 100% очаҷони ман як саволи дигартон метам тамом маша баъди ҳамин қадар кору ҳамин қадар азоб ҳамин қадар машаққатҳои зиндагӣ дар кашидем аллакай ки мегӯям меваи сабр ширин аст мақсад ширин шуда ина неъматуллоҷонам ба рӯз соати калон шид соҳиби хонаву дар шид соҳиби зан фарзанд шумо аз мазминҳои зиндагӣ берун биромадем лек як муддати муайян дошт дар оянда чӣ нақша дорем ҳамчун як модаре ки ҳам падаре дар оила ҳам модар фақат дар оянда орзуи ман ҳамин аст ки фарзандонам хурсанд бошанд як хандаи ва як сари баланди фарзандон барои ман як дунёст ҳазор раҳмат калом нӯшаҷон ва дӯстони азиз мо низ ҳамроҳи модари меҳрабон ҳамроҳи модари азиз ҳама мардуми тоҷикистон модари тоҷикистон барои ҳар як фарзанди тоҷик модарай шарт нест ки мисол фақат модари хита модар бугӯй ҳамин зан барои писар ё ҳамсар ё модар ҳамин мақсад ду чиз мешавад дар оянда лек ба кадом хотир мо модар мегӯем ки ҳама вақт дар нақш роли модар бозӣ мекунад ҳамроҳи мо омӯхта идегем ҳамчун модари худ медонем дӯстони азиз ва чизе ки тонистем дар барнома барои шумо пешкаш кардем ва ягон чиз дигар ногуфта мондагиҳо чунин дар дуруни дилтон ман ҳам хел модарам ки худам ки фарзанд дорам худам азоби фарзанд кашидам зиндагии шикасту пастии баландиҳоро дидам нисбати фарзанди дигар кас дили бад надорам дуои бад намекунам фарзанди ҳама барои ман фарзандай бигзор фарзандони ғариби ҳама модарон ба ватан баргарданд худоё ашки чашми ягон модар бо ғам нарезад танҳо ашки шодии модарон бирезад ҳама вақт дар ҳалқаи фарзандон бошанд модарон сарҷамъ ина дӯстони азиз хай дар ҳамҷо барномаро
ба анҷом мерасонем. дӯстони азиз ва дар охир очаҷон як таманниёти гарма кард, як дуои дили раҳми модарона ба кулли фарзандое ки айватан дуранд. худоё фарзандони ғариби моро ба ватан баргардонад. ҳеҷ гоҳ сархамӣ, ғаму дард, андӯҳро набинанд, бекасӣ, ғарибиро набинанд ва ин вабои дар байни халқҳои мо омадаро худованд дур кунаду ҳама ба ватан сарҷам баргарданд. Омин ё рабби. дӯстони азиз, худо нигаҳбон то барномаҳои оянда агар ягон камбудӣ ягон хатогӣ айбон шидагӣ боша дар гапзанимон ягон хатогӣ аз ҳамаи шумо узр мехоҳем, чунки баранда бекамбудӣ намешавад. дӯстони азиз, фақат дастгирӣ кунем, иншааллоҳ барномаҳои қизиқ ва як чиз мо нагуфта. чизо чешо мардум ҳама фикр мекунанд ки духтари ман, духтари Дӯстмурод Шарипов, не, ин хатост. Дӯстмурод Шарипов яке аз узви хонадони мо, дӯсти наздики мо, устоди духтари ман, падари духтари ман дигар касе. ки падари духтари шумо? Як санъаткори дигар. ана ҳозир бо мардум ҳама менависа ки кияй Акмал Ҷумаевай, Рӯзибекай, Мунис Иброҳимай, бо фикр мегирад кадом санъаткор бошад? ё Давлатманд Хулай? Айне Давлатманд Хул амаки ман. Як шӯхӣ буд модарҷон. Хай ҳама бародарони ман, падари муқаддас дигар кас аст. яъне ӯ санъаткорай ай дигар гурупа. Санъаткорай дигар груп. Хай касе боша набоша, худованд умри ҳамаро дароз кунад, боқӣ дар амони ҳама амон бошад сарбаланд бошанд. то барномаҳои оянда.